Ji dosekî taybet ev dem û hemî demê we xweş bin temaşevan û bînerên ezîz careke din bi dosekî taybet em bi hev re ne. Bînerê me di roja nihê cotmeha 2019an dewleta Tirk a dagirker û çeteyên wê êrîşên Bakur û Rojhilatê Sûriye kir di encama wê de Bajarê Serêkaniyê û Girê Spî ji aliyê wan ve hate dagirkirin. Gelê van bajaran ev dagirkerî qebûl nekirin û qebûl nekirin ku di bin zilm û zoriya wan de jiyan bikin. Berê xwe dane herêmê Bakur Rojhilatê Sûriya ji bo destekdayîna xelkê bajarê Serêkaniyê û Girê Spî, kampê koçberan li vir li bajarê Hesekê û hin bajarên dîtir yên Bakur Rojhilatê Sûriya hatin vekirin. Di dosya xwe îro de em ê derbasî kampa Waşûkanî bibin. Kampa Waşûkanî ku girêdayî bajarê Hesekê ye, di vê kampê de xelkê bajarê Serêkaniyê dimînin. Di salvegera şeşemîn û derbasbûna salvegera heftemîn ya dagirkirina bajarê wan, daxwazê wan çi ne û rewşa wan çi ye, em ê bi hev re di vê dosya xwe de nas bikin. ملك صالح الرئاسة المشتركة بمخيم واشوكاني. طبعا تم افتتاح المخيم من 2019، تقريبا قربت الذكرى السنوية السادسة على احتلال رأس العين السريكاني، ونحن نتأسف بصراحة أنه مضت 6 سنوات ونحن خارج بلدنا. فبشكل عام الأهالي طالب بشكل دائم بالعودة إلى مدينتها. إذا بدنا نحكي عن المعاناة في المخيم، المعاناة كثيرة، المعاناة كثيرة، معاناة صعبة، في كثير احتياجات، في كثير نواقص. البيئة مو بيئة أهالي السريكانية، أهالي السريكانية أهالي عندها أراضي، أهالي عن سكان أصليين كانوا في بلدهم، فكثير صعب عليهم المعاناة تكون أضعاف مضاعفة بالنسبة لهم. وللأسف إلى الآن مضت 6 سنوات ولم يتم التأقلم على بيئة المخيم. وبالرغم من عدم التأقلم والمطالبة الدائمة بالعودة، من الناحية الخدمية ثمة كثير نواقص، نواقص بالمساعدات الإنسانية، نواقص بالمساعدات الصحية سواء أو غذائية أو النظافة، في كل الأمور ثمة نواقص. طبعا حسب كلام الجهات اللي تقدم المساعدات بسبب ضعف التمويل المادي، فيأثر بشكل سلبي أكبر على النازحين من الناحية النفسية والمادية. الأوضاع الاقتصادية بالمخيم جدا صعبة، بطالة كثيرة بالمخيم، عدد السكان بتزايد، العائلة اللي كانت شخصين وثلاثة صارت 4 و5، ولم يعني يتم توسيع الخيمة لهم أو إعطائهم خيمة أخرى أو تقديم مساعدات كافية لهم، فهذه كلها تزيد من المعاناة والصعوبات على الأهالي والضغوطات النفسية. طبعا كما نعرف جميعنا أن الإدارة الذاتية ليس لديها أي إمكانيات، إمكانياتها محدودة، نمر بظروف حرب صعبة تأثر على الوضع الاقتصادي بشكل عام في المنطقة. المساعدات التي تقدم في واشوكاني من قبل المنظمات الإنسانية، المنظمات الإنسانية في السنة الأولى كانت مساعداتها جيدة، في السنة الثانية كذلك الأمر، بلش بنقص المساعدات بسبب كما يقولون ضعف التمويل من الجهات التي تعطي التمويل، فهذا أثر بشكل كبير على النازحين في المخيم. عدد السكان في المخيم فوق 16,000 نسمة. مهجرين سريكانية في مخيم واشوكاني، في مخيم سريكانية، وفي مراكز الإيواء، ومخيم نوروز في ديريك أيضا. طبعا بالبداية مثل ما ذكرت كان في كثير منظمات صحية، المؤسسات الإدارة الذاتية في جميع المؤسسات تقريبا، يعني تعتبر مدينة صغيرة، جميع مؤسسات الإدارة الذاتية تتواجد مراكزها في المخيم. أما من الناحية المساعدات الإنسانية منظمات محدودة موجودة. صراحة أكثر المعانين في المخيم هم النساء بالدرجة الأولى والأطفال. نحن نعرف أنه المرأة هي اللي تكون معيلة العائلة سواء في الخيمة أو خارج الخيمة أو أكثر النساء يعملون. لدينا نسبة أرامل كثيرة ومطلقات كثيرة في المخيم بسبب طبعا ظروف الحرب. عدد الأطفال فوق 8000 طفل، يعني بيئة أبدا مو ملائمة لأن يعيش الطفل حياة طبيعية. لا توجد حدائق، لا توجد مراكز ملاهي للأطفال، مثل ما ذكرت عدد السكان في تزايد لكل عائلة والمكان يصير ضيق، يعني الأطفال مع بحاجة أنه يفضون طاقة، يلعبون، يطلعون، يعيشون طفولتهم. فللأسف يعني طلاب مخيم واشوكان يعانون بشدة. مطالبنا باتت واضحة. شقد كنا نطالب أنه مساعدات تعتبر مساعدات إسعافية مؤقتة، مخيم مؤقت، سكن مؤقت. المطالبة الأولى والأخيرة العودة، العودة لأراضينا. أطفالنا لهم حق يشوفون بيوتهم، يشمون رائحة تراب أرضهم، يعيشون حياة مثلهم مثل باقي أطفال العالم. فالحق بالعودة يعني حق مشروع، ومن حقنا نعود إلى أراضينا وإلى بيوتنا. إن نرجع على رأس العين. بله بینر مش خواهین گرامت دناوا کامپی ده دوام دیکه نها جنه کدن شی لگل ام به هفره و ناس بکن هلوستو دخواز واجیش نجبوتا دم باش ام وناس جعبه هوج بخير هاتني نافم كزيبان حسوية اسبنابرا سري كانيمه اي صال صالة حفتاي نهي مهي بفس تيك صالة حفتا ام بنابرن زي ايرو بنافي ملتي مخيم بيشتغل ملتي مي مخيم اي صال بو حفصة ليوان كوشبرن بو حفصة في ملتي كوني وان غيراندين زبستان تور حالي وان بن أربعة بعد كيف بن كوني وان منظمات ما تقريبا دعم وان سكني يعني ملت قال لك بريشان بونه. بله بله يعني وقتها قوتي حفت كيف صلاح حفتان دك وقال في زحمتي جيان دكا ام في ببرسن داخوازي وشنو قال سركانيه داخوازا ما ام دغازن ام فقر نجي واري خو بضمانك دولي ام ضمانك دولي ام دغازن ام فقر نجي واري خو وام بقرك مجي هب ام قش بهبدوره فقر نوك اهلي عفريني وقريسي بي ام تكا تكا فقر باجاري خو. يعني وگرک چرنگی ایرو دولت حکومت وگهزیا سورید به اوله هر کس کاری وگر نا والله نا ولا ام وگر هي ام بما باجاري خود ام مش باجاري خود در ندكتن تناس وك عفري وك ساحل وسويداء وعفرين بسري مورة ام قبول لكن قط ام قبول لكن ام دغازن فقرك برومت وهيزا خو ام اداره خوي داتي وهيزا خوي عسكري ام بيشا خو نبين از يك جي اجنكم از بناقر از با مخيماج مره شيء تر فقرك ب هل باجار سركانيه مال وملك قل دولة تشتنگ ريداي دولتها ترك خورا وك مال خو ام ببيجن دفروشن وهرتنا ديموغرافي تشد ونجبو وان تشد بيجن بياما وتشي بياما ما ام فيتي شيء ام شرمزار دكن وقت ام قبول لكن ملك وعردي ما ورفروتن ام خديه حقا ام خديه ملكن إلو يكي جلاتقيه وجحامه وج ادلبي ور عردي ما بقر قد قبول لكن ام شري في تشتي دكن ام بقرك ام بدغاز ام بقر بقرك برومت بهيز اخوي عسكري وبإدارة ذاتي. سپاس دکن هیوی دارن کو دخوازه و بجا. صاغ صاغ و ساعتها وجه خوش به ایروجی وای مکونکی چالکی دانیج بو بقرة ما يسري كان ان شاء الله ام دبيجن ام بجبر حياة سرسالي ام البرنامج سر شعباه وبخير هذا. بله بینارو تماشاوانین هجاج خوانها ام لکامپا و شوکانینه لگل مجیجینه که کل و کامپ دمینه هلوست و نرینه و د سالوگرا داگرکرنا سرکنی هر وها داخواز و چنم بهور ناس بکن جبوت دمباش ام دسپکی تناس بکن دمباش شبال ما جن شخوا بيجنه جن جیان آزادی شخوا سروکاتی دبیجه مفتاح هر چهار پرچه کردستانه دست جنه دی ام جن ام وک جنک برخدير امد برخو بدن وشخو ما بصالاجي برخو دايو امد برخو بدن. نافيم سوريا محمد حسين جباجاري سريكانيا داگر كري از ايرو لقام واشو كاني ام سال بقراوي ام ببيرتينن وام سريكانيا خود خوازن. لبرا قصدي پاراستنا ما بباوريا ما بكسينا يجبوك ام نبين عوي ياجي تكبير الله اكبر جني مال خو معرنكن ون حركز دزانن. يعني ام تشوا جيان بكن جيانا ما جرك تشوا ام تشوا جيان بكن ام ايجاري ام قامپاوا شوكاني فاي لبرچ فاي حركز دبين دكونا ودوان لاستيكانا ده اف 6 سال درباس بو كاورن ببينن جهدارن عزيز. û komînê cîhanê me guhdar bikin, me di bîra xwe dibînin. Hûn nikarin deqakê deh saniya jî hûn nikarin di bin konekî jiyan bikin. Ev şeş sal bes êdî. Zivistanî pir sar e, havînî jî pir germ e. Lastîk in, dinya germ e. Mitrok yanî çar mitro di şeş mitra de yê. Yanî him serşok e, him cihok e, him him hema tu bê 40 bejn û bala me tê. Em wek gelê Serêkaniyê me di van kona di jiyan kiriye wek penaberê Serêkaniyê ev şeş sal me li dû xwe hişt. Zarokê me mezin bûne, cî war nemayê, nema wek berê yê. Em êdî di van kona de em êdî westiyan, wela em westiyan, Xwedê em westiyan. Bera hinekî nîqaşê me bera li ser vegera vî gelî be. Nebe Serêkaniyê û Girê Spî û Efrîn. Gundên Asûriya tev di vala bûne. Gundê me Rojava tev di vala bûne. Werin ji xwe re Elewiya bibînin, Dirziya bibînin, van jina bibînin. Tên revandin, tên xetvandin, do ciwane kuştine û revandine. Ev Emnilqewmiyê Colanî ye. Bira Colanî hinekî li însanê xwe re bêje wan neke qetilama neke. Madekî te xwe kirî reîsek û te xwe danî li ser wê kursiyê li vî gelî bi xwedî derkeve. Û em dixwazin em Serêkaniyê vegerin. Meytê me jî dûr de ne yanî miriyê me dûr de ne. Em dixwazin li miriyê xwe vegerin, li asasê xwe vegerin, li warê xwe vegerin. Lê hema ne ez vegerim û Mirtezîqa jî bibe sulta û desthilatdar ser serê min. Na, ez vê qebûl nakim. Wê asayîşa me wê di nav me de be, ne ji kesî bi ji asayîşa me be. Û Qesedê, ez qurbana berxwedana Qesedê min ji xwe em giş Qesedê ne. Û bijî berxwedana Qesedê. Bijî bijî Sedat Şirînê û bijî Sedat Tişrînê bi derekê nar wê Efrîn vegere, Serêkaniyê vegere û Girê Spî vegere û em bernadin bi bi berxwedana Qesedê em bernadin. Dêrhafirê bijî berxwedana Dêrhafirê, bijî berxwedana Tebqa û Reqa û Dêra Zorê, bijî Qesedê. Serkeftin ji Qesedê re yî, em giş yek in, em giş Qesed in. Ereb, Kurd, Siryan, Ermen, Mesîh, û ew ê dêrê we jî lê bibin û wê camiyê me jî lê bibin û em ê hevdû bigirin û kes nikar me ji hevdû dûr xe. Bijî berxwedana jin jiyan azadî. Gelek spas. Hêvîdar im ku em bi hev re careke din li Serekaniyê vegerin. Tamam wê elama me di pêşiya me dibirre.